متى يا ابو ماجد هذا؟ جديد جديد، كله جديد. لا، متى صدت؟ هي شهر. كله جديد، هذا الشهر هذا. يوم جاء. ترى هذا، افتح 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 الثلاجة، ترى هذا اللي فيه المعاصر والدغلة. هذا الجديد ذبح. فتح. هذا الجديد. فتح الثلاجة، فتح الثلاجة. الله اكبر، ذبح. شوف، بس الصفاريات بس اكثر من 10,000، وهذا صفاريات. هذا والله ما ادري وش هو، وهذا الطير والله ما ادري وش انه هذا. وش اسمه هذا؟ وش اسمه؟ هذه طارشها طارشها. هذا العدن، العوال العدن، ها. هذا والله طخينا، طلعها. هذا عدن اللي بالاكياس، هذا عدن. شوف، طلعها من الاكياس. عدن، وهذا وش انه؟ هداهد. وش تبينه؟ اصبر، خليني اطلع هاشم من الكيس. العدن هذا ما تبين بالكيلو حالها. عشان تقول حصني هذا. العينات العينات. طلع، اصبر اصبر. لا، طلع طلع طلع. دور دور، تعال تعال. وهذا وش؟ حيمانيات، ما شاء الله الكريم. ثلاجة، ها. اول ما تصور. براد مليان. وهذا صورت لي هذا. هذا براد صفاريات. صورت لي كم صورة؟ ازرق شوي. فيديو. هذه بالبلاش.